ҳамдиёрон азиз, салом алейкум. имрӯз 6 октябри 2024 қарор дорем дар вилояти гӯресуни давлати Туркия дар як аз плантатсияҳои чой. Ман ҳамин чой мебошад. Дар ин ҷо як иқлими намнок аст. ҳозир дар бораи ҳамин чой мепурсем. ҳоли ман пурсидам ин чойро дар як сол 3 маротиба ман ҳамин ду барги аввалашо мегирифтанд. Ман ду-се барги аввал ман гирам, ана када мечинам. бурда реза карда, хушк карда вай мекунам, майда карда бирён мекунанд, мешавад чойи сиёҳ. агар ҳам хушк кунанд, мешавад чойи сабз, чойи кабуд худомон. ана ин бисёр чизи беор будааст. шинонид агар буромадан мегирад, ман ин калонтар шудааст, аллакай ин пиртар шудааст. инро буридааст ки аз нав бо навда занаду ёш шавад, ҷавон шавад. ман гуфтам чи ба ин баргаш дига хел, инаш дига хел. ана таги ин ҳами хел гуфт. мана тагаш ҳами хел. мана монанд. баргаш калон. Вау, буридиам, кани тухмаша буроред. гуҷо ба тухми чой будааст кани. мо аз ҳамин ҳолои чой барои шумо мебиёрем. дар Тоҷикистон мо ҳамин чойро як санҷиш мекунем. кани. ана. ира да чой меандозам ба маза мешуда? Багу монам. از همین تخمام میگیرم. از همین تخمام کوریده میشود نه؟ میشود نه که این خیلی سوس کلام میشه. کنی. مو از ریشش میبریم ها؟ این کفونت این خیلی میشه درنش تخمش هست. این تخمش. اما از تخمش میگه خیلی سوس کلام میشه. اینا کفونت کنی؟ ریشش تیز کلام میشه. کنی آن هست کفون سودا. نه دیگه. ام خیلی سیاه. آنا تخمی چوی. تخمش هم خورده میشد؟ پرسید کنی چوی باندخته میشد نه؟ و یهشی ممکن می؟ تخمه؟ bu tuxumu yeyişi mümkün mü? Tabii. Oluyor, mümkün mü? Çöy kadar mı Çay gibi olur mu? Ha, bunu bikliyorsun böyle ağaç oluyor. Yok, yeyişi mümkün mü? Yok. Acı. Mümkün değil mi? Acı. Talkını böyle. Çok acı. Talk. Talkını. Onu yiyemezsin. Mana ina qapet. Ana hamdioron aziz bined mana. Shkal plantatsiya. In khali plantatsiya bisyor. Vay tarafash funduk hamash. Mana vay funduk ho. Joy kholi choy. این چویش کونتر شدگی با بریده است بلاشو اکنون با ناودهی نوزده انا این خیل چوی میتید اینش رو میچینن همدیوران عزیز شما از ما درخواست کنید ما با نرخ نه آنقدر قیمت فکر میکنم و شما همین میحال چوی رو میبیاریم لیکن من یکم سوال نتید در شور زمین میشد در کوه میشد در کجا میشد نمیدونم در خونه هاتون در درون سطل شنونید در زمین هایتون شنونید برای که نرخ نه آنقدر قیمت قدیم ما باید بیاریم میرو شنونید سنجش کنید بینید چوی شود بهترین در تاجیکستان چوی پرورش چوی رو ما براه مونیم اگر یکی از بهترین میشد بینید که تمام بزرگ پر از چوی خارجی است ما هم این رو میبریم سنجش میکنیم شود کدام نوحیه بکشید همون نوحیه چوی کوری میکنن این یک چیزی به اور بوده است این خوشکم نمیشود اینجا که آب نمیتونه که ما خواهی آب میتیم لب جبور کرده این بهترین زیرو عد میشود در تاجیکستان خدا خواهد چوی هم یک از مولهای قیمت می باشد. آن همدیوران عزیز درباره چوی من به شما معلومات دادم. در یک سال 3 مرتبه میچیندن شب برده در فابریکه خشک میکنن. خیلی وایش رو من حاضر فابریکه رو ندیدم گفتم نمیتونم چه خیلی میکنن لیکن فکر میکنم که وقتی که شود در نوحیه‌های ما اون طرفش آسان همش در دست ما و شما همدیوران عزیز اعضایان گروه همه این کارها با دستگیری شما میشود. شما که درخواست کردید چوی رو ما برای شما میبیاریم در قوطیچه های میده ریشه‌اش رو درون خاک فکر میکنم میبیاریم و شما دسترس کرده در خانه هاتون میشنونید پیش کلین ها رو میتید پیش ینگا ها میتید انا خیلی میچینن انا بولوش نشون تید انا خیلی چینده نشون تید انا خیلی میچینن و انا قسمش هستش رو میبرن فابریکه переработка میکنن واسه من بوی کشم کنید بوی دارد یگان بوی می ندارد هیچ همین بوی علف خولی آن همدیوران عزیز این بود یک نوارچه از پلانتاسیون چوی در ترکیه ما حاضر در نزدیکی گروزی هستیم گروزیا اون طرف بحر گروزیا این طرف ما قرار داریم آن همدیوران عزیز بعد در بالای اعلان حال ما نرخش رو که معاین کردیم بعد ما اعلان میکنیم مینویسیم که نرخی یک تنی هولچه‌اش چند پول فکر میکنم که قیمتی بلند نباشد
Ana hamdurun aziz, در پناه خدا باشید. خدا نگهبان شما باشد. Vur gitsin temiz.